ni. Ituna fweyina, dhuma duga yona. Siwame Maulana, siwame Maulana. Yoya ashama kamjirtu kabajamtu dafurdoftu takopi oramiyatu enifor negaf jalalli tokumman bakajirtanundatti undakeesani fiata ujecha guyara sena dunyale sake satokko kannamabarsisu bashannansisu isinif qabaddin diaderati anga tumrokopi kanatti like fi share akkanumalle namonni channel kenya faratatan anadu fujecha subscribe gochun mati kenya katatan kabajan singa facha kallechuman gar Sina kanati kan isinin dabarsu ani gammachi istashomi ti Ituna fweyina dhuma duga yona Siwame Maulana Siwame Maulana Abba mana maati tokko maalif jiraatta kaayyoon kee maali jedhame otoo gaafatame hunduma caalaa jireenya isaatiif kan dursu kanan jiraadhu maatii koo ijoollee koo haadha manaa koo darbeemmoo biyya koof hin jiraadhaa jedhee deebisuu ni danda'a ta'a akkanumallee haadha maatii tokko yoo gaafatamte kan inni jiraadhu ijoollee koo guddisuu fi jettee deebisuu ni dandeessi haa ta'uutii garuu dargaggeessa yookiin immoo shamarran maaliif jiraattaa jedhaman yoo ta'u gaafatamanii deebiin isaan deebisan kaayyoo kiyya galmaan gahuu bakka kana gahuu kana hojjechuu kana jaaruu kana diiguutu kaayyoo kiyyadhaa jedhanii deebisu waa malee durseen yaada kana isiniif hin kaasne mucayyoo dubaraa haadha ishee waliin jiraattu tokkotu ture waliigala obbolaa afur qabdi yeroo isheen barnootaan kutaa 8ffaa barattu reefuma jabaattu abbaa ishee waardiyyaa mana barnootaa ta'ee maatii sana jiraachisu addunyaa kanarraatii ni dhabde maarree itti gaafatamummaan haadha manaas abbaa manaas haadha irratti kufe mitiire haati bakka lamaan isaa geessee deebi'uun baay'ee itti ulfaata sababa kanaaf haati tokkoof tokkoon kan jiraattu ijoollee ishee guddisuufi harka namaarraa kadhattees haa ta'u hojjettee dandeessee isaa ta'u kaayyoon ishee ijoollee ishee guddisuudha sababa ijoollee isheetiifis maqaa hedduu baasti jireenyi qofummaadhaan waan baay'ee ulfaatuuf haati jireenya ijoollee koo guyyaa tokko guyyaa lama nyaata dhugaatii isaanii naaf danda'uu ni danda'a kan jette dhiira mana ishee dhufu akka abbaa manaatti torbee tokkoof torbee lamaan waliin turte waggoota hedduu bifa kanaan gaalamootaa jedhamtee dabarsi intalli ishee hangafti waan hundumaa sirriitti ni beekti jabduu waan taateef haala ittiin haati ishee mana sana jiraachistu yeroo hundaa keessa ishee gubaa haa ta'uutii garuu filannoo gara biraa waan hin qabneef halkan yeroo namni mana isaanii dhufu carraa haadha ishee qaqqabeef boo'aa gaddaa haati kiyya jireenya kana keessaa yoom baati jettee kadhachaa obboloonni ishee warri kaan gochaa kana akka hin beekneef ukkaamsaa halkan yeroo dammaqan itti dheekkamtee raffisaa barnoota hanga kutaa 12tti fixxee tarii seenaa kana yeroo dhaggeeffattan hedduun keessan maalaabbee kanarra du'uu wayya haati akkasii gaarii miti gaalamootaadha jettanii yaadan taane sammuu keessanitti qabaachuu fi ni dandeessu ta'a haa ta'uutii garuu jaallannes jibbines utubaan manaa abbaa manaan manarraa yoo jigu manni utubaa malee dhaabbachuu akka hin dandeenye haati manaanis abbaa manaa ishee malee dhaabbachuu hin dandeessu ijoollee ishee guddisuuf maqaa hedduu qabattee jiraachuun dirqama itti ta'a kaleessa saalfachaa kan turte barteetti jiraatti kana amanuu fi dhugaa ta'uu mirkaneeffachuu kan nuti dandeenyu ijoollee abbaan irraa dhuman mana keenyaa ollaa keenyaa magaala keenya keessaa ilaaluun qofti gahaadha maarree mucayyoon kun haati ishee bifa kanaan kan guddistuun barnoota kutaa 12ffaa barattee erga xumurtee booda barnootatti illee cimtuu waan turteef haadha kiyya guyyaa tokko nan boqochiisa jettee waan yaadduuf carraa yuunivarsiitii seentee barachuullee ni argatti haati
توتي جرو بطلا يونيفرسيتي سينتو هاتشي لكوب ستو جلاتاتيم خجي التينياتشون أكدوري إيري منشيد الدبيون هر أتادفام يوويكتن يوويتن هادولين ترينيا كانان جراتن سببا لكوب تغرا غراتين عمر إنساني باي إين إيراتوم جران نجدني ترينيا دعا جراتوم مجايون دوباراكون هادشي بكوچيسون كايو شجل كباوان تيف University ergasin de boda halaitin mallegarkechu dandesu barpaduni egaltim oto baratanin tumorim miti barataniyu bakkakamittu hoji arkechun bayyul fata yerote erjeramgire salpatti oto barattu hoji arkechun dandenim hatu uti geru gitahriyota drinya sagagalumadan galgala namota qabenya qabani wajjin bulani ganama mallegarkatanin افتراجسن ولين حالا ساقراجون درقاميت دائم در دورمي شيرا غرا لايبراري ديمون قيو شيكانيت دائم اما غرو دورمي شيرا يروغل غلاو علبهو شاكالو جل قبديم نموني هجي كانان جراتن افتاق قوابا قدتني دان درد دابدوم ابان فلو غتي مالاقات دوبدي فلته اسانكي ساهو داتي ديمام ماري مجايون كن فونشي تراج سوف جدتي وطون داني حال اشي واللانوف جدتي ترينيا كانت سينديم وفتا قبابا قدتي دان دي رؤتو دابتو امري دان منسود دوماكيسا قميس سجرو دوكو قرشين شندما نسيفتا جدي شي قافتاب ايين لكي وطون جدين كونكولاتا ساكيسا سينديم فرأتيني بكبر بادو كيسينيم الدنيان كيس سجراتانيم بيكني حارانا متتا امديري وطو بايجيت تيول فاتو إميمان إجاشير رياؤو نما كان ولين ديم ديم نمنكن أكا دوبرتو تاكاني كان دوربيكو حاسوفتو ددم مكتو وانتاو باتف مالتا ديبوسا جدي اللي روغا فدوني هما ديبيني دبدي فيم غتيتو سيفين تانيمو جدي اللي روغا فدو وانتوكوين ديبستوم إميمان كوفتو إجاشير رلولاام هندو ماف نمنكني كان إلالو بوسس إستس كاي يو إني إشي براد فيفد أميتي ري بكج إسي جا إركفو داتي بودا تاري مالاقا بود رتي نافين كفلو جدي بوآ كنجر تيو تأي جدي مالاقا واسي درسكين نيفيم غرس ريت سولار بانيم ورقان أفت أوفي باسوم إشين غرو كندر رتي حاد أشي في أبباشي يرو جول لماتين ألا أفت كنر راباسي بيكو قامشي كنتو كيرو إرغر برانين جروم يرو كان نما كانتي بتامو دوتي قلو قامشي راب عسيم هاتو تيقرو ميرت سينو وفيكون برباج سادة متيري هما غوغدي جيشة توكو دوتين دوبتين إسابرا دابتين نمنكن يرو كانتي بايت تياري هر أمو دعا قبتين دوفي مالك قوتين نولين جرتنات فاقاتا جدي كفسيني غراكا يوسات يرو سينو مجايون كن دربو ماشي ولين جرتي نما داتي وانترا وچاجرو سر يكن تاني مجايون كن ركو يكا قبدو يادون درقم ايكي تايم الراول جديس مي واهيكي نتاسي مقانكو اولون جداما وجتا اكناتي بلا كونكولاتاتين هاد امناكي يدوين جور ليكو لما قفاكي يه قد سانجرا نبيك تميتيري هاد امناوانين قمنيف درين يكنت تيجلون انافو درقم تايتي جدي تاساو يرو كانت تشينيس وان كانا كان الراودو هادكو فاي فاتشوف جدين مالي درين يكنن بيكو فلنو هجيد أبيني دا جتي ست دوبتيو يرو كانا نمنكوني جلغل سنة وطون دوكين جتي في هممتي مبوليم جنم باريكيه مالك واسي هودو هادكيدان اتيو والان لمتا هجي كانت تنديبين انيس غردان دي كانت تندفو منا جولي كوبرتاتي بلبلة كانان يرو فريتاتو ناف بلبلي جدي كنمي في هنگا مورا ينورسيتي شمبرت توتي ارككي سيني بودا برادي بيهم نموني همنا هو غرا جباتا هيدو قبن فئيساني فقفا كاني ملن هيدون دچي كان رتاكو مبيكلن نموني مو ركو نما هو بتاني اكوبا نماف اكوب سجو داندان اكنو مدچي كان رجروم مجايون كن گوچا راو وچوفكا
فكاتي واك ايو شي براريتي باي يغم ديم مال لك سنس هادا شي فركتي يروف ايبه سنرا يالو دن دي سيم ترتي قيو تارفاني بودا غرن مكانات بالبلتي منسا ديم دي جولي ساس برتي جرو ساهو بتي برادي بديم نم نكون قفاسا جولي كانوالي ركتا وان جروف دورتي كانت سيكو مرتي سيم نم نهون دومو دد ابن ساتين نم كاركارو ولين دابتشو دندو نفلة متيري مجايون دوباراكون نم كانت تمتنون فديس ترقى ما ستتئيم فدي كانت تتئيف ألفنا شيتيف ألفنا كنو ساتيم درقى من شيمو اكوف سجاد راجوات شيتيم هاتشي اكت اخوال لاندوف مالك انكي نافي اشين اللي اكت برتوف نكاركاراني كانان برنو تشي وقا ستي روكيسو كان سوداتن استوى كانين أول استوى جدي أرموناكو ماماكو هاتشي لبودهان هراؤو هنگ إشينيم فمتيتو مرتوتي تروفي جولين شيور ريافان إيكون هنگ غل مغانيتي إيكو دا همنين قدان نيم الدنيا كان راتي بقدام إنيو ميو جالا كانت تدقامي مجايو دوبرا كانام برنو تشي باتي مراسا هفان اللي دندسي براجوني تولفاتي أوفيس بكا لشيوتي ركوب سجو للقبديم أبدين جرانو في يون جلا فشلائي جراجو في ليوان قدن نيف ركوبوني نرنان نو جل قبوم أكو ما قردو نجدن ركوب سجو تاتيم برنو تكنا ستان قدين هاتو تيكرو نميكي ألفين شيئي كيفي كوني غرسات فلتي أبلو تشي بياوامي غرسات فلتي جولي ساولين إسانينيس إشيتينيس اتقافتو ما فلتي برسيسو إيقاليم إشيطان برسيسو كفوتون داني هاد أورا ساسكو داتيم إبه إقوبة دات أبي جرتو كي ساسباتي أمامو أبلو تشيف جولي أبامنا شيف ما تيشي كرفول براتيف جراتشو إيقالتيم راقاريتو جرين شي أول جمالي شيف اللي كفاتين جرين بلبل ركوتي تريم كيسي كي نيكول كليوتي واك أيو بفاكنان اللي نمفايسام جالتم تو تافر رفتو تقوبي أرمياتو ينفور سينا كنرا واك كبرتن واك كوبرتن هما شاكي تقول لين كبوم سببني جرين يكي نيكي ستلوفو كالتي جرين يكي نيا إباف إبان جيجيروني دندام غرين أوفين جرين يكي نيو جنام غرين مو حركة واك عجرام جرين نماتي كوبا كبوني السرين ديم بور مالك كتانو مالك كان مدتوين بيكنوم يروكي سنناف كنتاني هنجيوناتي اجيب فجادرو كيساني تيف قد داغلتو ماجيكا سينان كويو سيمبرسي سي لايك كودا كويا كويا دان سيناو ونك كسي دوبسين برنو تاك كرار كنوف انيس غما جنگو دام سينا كربروتين هنجيولت تدي بنوتي بك جرتا مران ترتي غاري سيني في نوا علما غاري إتونا فوينا درما دوغايونا سوامي مولانا سوامي مولانا.